خوشنوا از اداره موسیقی رادیوی تاجیکستان. رودکی چند بگرفت و نواخت، بادنداز که سرود انداخت. میشنوید چقدر موسیقی گوشنواز. واقعا موسیقی زیباست و انسان به آن همیشه نیاز دارد. گذشتگان ما برای برآورده کردن نیازهای خود سازهای موسیقی را در طول سالهای گوناگون آفریدند. چنان زیبا، چنان ماهرانه آفریدند که هر کدام شیوه خاص خود را دارد و شاید صدای یکی در تنهایی، یعنی بی صدای دیگری، نه آنقدر تاثیر بخش باشد. از این رو آفریدند رباب و دایره، دوتار و سیتار، دف و نی و چنگ را، و هر یک به خود راز و اسرار نهفته و ناگفته دارند. رازی که پیوندگر دیروز و امروز است. رازی سازها رازی است که از قعر قرنها صدا می دهد و گویا هر ساز با شیوه خود راز می گوید. بیاید همراه بخش مطرب خوشنوا را در تهیه همکارمان سجده رحمان می شنویم و از تاریخ و نقش یک ساز موسیقی آگاه می کردیم. سلام شنوندگان عزیز، در بخش مطرب خوشنوا ما این نوبت شما را با ساز خوشنوا و قدیمه قانون معلومات داده با صدای آن آهنگ را تقدیمتان می نمویم. حالا یک آهنگ را با صدای ساز قانون بیایید یک جا می شنویم. درباره ساز موسیقی در رسالت موسیقی طوری آمده است. قانون سازی است که از افلاطون حکیم مانده است و افلاطون از عکس چنگ برداشته است. میگویند که چنگ را راست ساخت، بر زمین نگذاشت و افلاطون بر زمین او را دید، در دل نقشی قانون کرد. از این همه برمی آید که قانون هم سنگ همزاد چنگ است. ما با دقت نظر کردیم. نوازنده ساز قانون این ساز را با مزراب یا خود ناخن مخصوص که در انگشتانش پوشیده است می نوازد. نوای قانون جوش و خروش را، شادی و نشاط را در روح و روان کس بیدار می کند و گاه ها به اندیشه ها و گاه ها به اندیشه و خیال می برد. چون قانون به نوا آید، زندگی گلفشان و بلبل آوا گردیده، دنیا گویا در قانون خوشاوا می خروشد و به دلها احساس بلند را بیدار می سازد. این ساز گویا از مهر و محبت، از راز دل عاشقان، دلدادگان قصه می کند. دایر به تاریخ ساز قانون ما با رامشگری جوان و چیره دست یاسمان شاکر و صحبت داشتیم. حالا ثبت را یک جا می شنویم. میخواستم درباره نمین سازی نازنین قانون برای شنوندگان ما اندک معلومات میدادید که سیم‌های آن و طرز ساخت آن، روشک‌هایی که آن را جور میکند از چی ساخته شده است و چندین امکانیت‌ها را در بر دارد. تشکر زیاد. از اول سلام و درود خود را به شنوندگان رادیوی تاجیکستان میرسانم. از فرصت مناسب استفاده نموده عین حال در انسامبل بانوان چمنی فیلارمونی دولتی جمهوری تاجیکستان به نام اکا شریف جورایف قرار داریم. روند حالت کاری است. برابری هنرپیشه خلقی جمهوری تاجیکستان معلمه عزیز محرمه شریف زاده
айни ҳол ҳузур дорем. Сози мусиқии қонун бисёр имкониятҳои зиёд дорад. каме дар бораи таърих ва пайдоиши ин сози мусиқӣ ҳикоя мекунем. сози мусиқии қонун аз роҳи 8-9 пеш аз милод дар Самарқанд сохта ба истифода дода шудааст. тибқи ривоятҳо бошад ё ки ҳақиқат, инро аввалин маротиба бонуон ба даст гирифта навохтаанд. Чихеле ки мебинед, сози мусиқии қонун аз 75 симҳо иборат аст. 75 сим ва 75 гӯшак аз чӯбҳои сахт омода карда мешавад ва шакли трапетсиявӣ дошта ба болои он пӯст кашида мешавад ва бо сози мусиқии қонун тамоми оҳангҳо ва сурдуҳои дилнишинро иҷро кардан мумкин аст, чӣ дар жанри халқӣ бошад, эстрадӣ, шашмақом ва дигар жанрҳоро бо ин сози мусиқӣ дар замони муосир бисёр серистифода аст, истифода мебаранд. дар яканавозӣ чӣ гуна имконият дорад? дар ҳамовозӣ дигар созҳои мусиқӣ чӣ гуна имконият дорад? дар яканавозӣ низ имкониятҳои зиёд дорад. вақте ки дар ансамбл мо ин сози мусиқиро иҷро менамоем, ансамблро хеле ҳам пурра мегардонад бо иҷроиши глисандо бошад ва арпеҷио низ ансамблро бисёр ҳам дилнишин мекарданд. сурудҳои дар ансамбл иҷрошаванда низ бисёр ҳам хушу гуворо ба шунаванда мерасад. дар оркестр ҷои анамин сози мусиқӣ дар куҷо ҳаст? дар оркестрҳо низ истифода мешавад. масалан дар омӯзишгоҳҳое ки дар ҷумҳурии Тоҷикистон айни замон фаъолият мекунанд, масалан дар коллеҷҳои санъат, дар институти санъат ва консерватория низ таълимоти он ба роҳ монда шудааст ва аввалин маротиба чихеле ки гуфтем аз таърих, аз солҳои 1980 аввалин маротиба ин сози мусиқӣ аз ҷониби устод Алмос Абдуллоев ба Тоҷикистон ворид шудааст ва таълимоти он ҳамон солҳо ба роҳ монда шудааст ва айни замон ҷавонон ба ин сози мусиқӣ таваҷҷӯҳи зиёд доранд ва ин сози мусиқиро бисёр дар оркестрҳо ва ансамблҳои халқӣ зиёд истифода мебаранд. ҷои гузоришаш дар куҷо аст? ҷои гузориши он вақте ки дар оркестр навозанда менишинад, албатта ки бо сози мусиқии чанг ва қонун бояд дар маркази ансамбл ва оркестрҳо ҷойгир карда шаванд ва ҳусни дигареро дар ансамбл замъ мекунад. ташаккур. шунавандагони азиз, бахши мутриби хушнаво ба охир мерасад. бахшҳои дигари мо идома дорад. бо мо ва бо барномаи хушнаво бимонед.